Hêjan li ser vê mijarê zêdetir dipirsîn ji hêjayê Mihemed Emîn Faris, mezin e rawêjkarê Serokkomarê Iraqê digel me daye. Hêjayê Faris gelek bi xêratiye Kurdistan 24. Bizanim hûn çawa vê rêkeftinê dinirxînin piştî ku gelek behs li ser hatine kirin. Her çiqas ji aliyê hikûmeta Herêma Kurdistanê û hikûmeta federal bi giştî bi awayekî gelekî erênî dihête behskirin. Bizanim hîn çawa dibînin. Zor spas. Teban ev rêkeftin rêkeftineka zor zora giring e. Li berjewendiya hemû xelkê Iraqê û xelkê Herêma Kurdistanê de ye. Teban ew biryara ragirtina neftê ku çêbûy nefta Herêma Kurdistanê hate ragirtin. Ev e bû hokarê hindê ku dahata Iraqê bi şêweyekî giştî û dahata Herêma Kurdistanê jî berew kêmî biçîtin. Ber hindê ev rêkeftine yanî hem dê dahata Iraqê bi şêweyekî giştî û wekî Herêma Kurdistanê jî zêdetir ketin û rêkeftineka muhîm e û muşkila gelek gîr û giriftê ku pêştir hebûn dê hêne çareserkirin wekî ew budcê ku tê de terxankirin bo proja, ew budcê ku tê de terxankirin bo mûçê fermanbera gelek kêşediyê heye ku dê hêne çareserkirin. Ber hindê em dibînîn ku ev rêkeftine zor zora giring e bi taybetî ku nûke ev rêkeftine dihête cêgîrkirin ku sibey qêra AYK ya xwendina AYK ya proje yasaya budcê ku ew proje yasaya budcê bû yekem car e bû sê sala dibîtin ev rêkeftine ji dê de rol tê de hebîtin û dihête cêgîrkirin ber hindê bi qenaeta me geleka giring e ev rêkeftina ku ev ro hatiye kirin. بەڵێ پێتان وابێت ئەمە تا چەند کاریگەری دەبێت لەسەر ئەوەی کە عێراق بتوانێت ببێتە خاوەنی یاسای نەوت و گاز؟ هەر وەکو مە گوتی تەبان ئەv پرۆژە یان ئەو ڕێککەفتنا کو ئەڤ ڕۆ هاتیە کرن کاریگەریەکە زۆر زۆر یا باش دە بیتن هەم سەر پرۆژێ بودجێ کو بو سێ ساڵە کو سبەی دەی قرایەک ئێتە کرن هەم بو پرۆژە یاسا نەفت و غاز کو ئەوە مدەکێ زۆرێ دور و درێژە یانە بێژی چەند ساڵە ڕێککەفتن سەر نەهاتیە کرن. وێ ئیتفاقە کو ئەڤ ڕۆ هاتیە کرن دێ ڕۆلەکێ گرنگ کە بیتن کو ئەو پرۆژەی بەرەو پێشچوون هەبیتن و بچیتە پێش چونکە زۆربەی ئەو کوتەلێت سیاسی کو ناو پەرلەمان دانە ناو پەرلەمانی عێراقێ دانە چ کوتەلێت سیاسی کوردی بن یان ئەوێ دی بن لایەنێ دی بن هەمل متفقن سەر ڤێ ڕێککەفتنێ بێگومان ئەگەر متفق بن سەر ڤێ ڕێککەفتنێ ئەویش دێ ڕۆلەکێ گرنگ هەبیتن کو ئەو پرۆژە یاسا بێنە چارەسەرکردن. وەکی ئەv ڕێککەفتنا تەبعەن ڕێککەفتنەکە کاتیە بۆر هەندێ هەتا پرۆژە یاسای بودجە تێتە تەزیقکردن و پشت هنگیش هەنگاوە پشت پرۆژە یاسای بودجە دێ هەنگاوە دیتر بیتن کو دێ یاسای نەفت و غازێ هێتە ئامادەکردن و دێ بۆ پەرلەمانە چیتن و دێ دەنگ سەرێتە دان و بقەناعەتا مە ئەوش دێ هێتە جێبەجێکردن چونکو مادەم ئەف ئیتفاقە هاتە کردن وەکی مە گوتی کو ئەف ئیتفاقە هەمی کوتەلێ سیاسی هەمی لایەنێ سیاسی سەر کۆک بوون و بەرژەوەندیە هەمە خەڵکی عێراقێ دابوو و بەرژەوەندیە خەڵکی کوردستانێ دابوو بەر هەندێ ئەم بینین کو دێ ئەو پرۆژ هەم پرۆژە یاسای بودجە و هەم پرۆژە یاسای پشتەنگی نەفت و غازێ دێ بسانەوەی تر هێندە جێبەجێکردن و تێپەڕبوون. هێژای محەممەد ئەمین حکوومەتە هەرێمە کوردستانی هەموو ئامادەکاری نیشاندایە بۆ جێبەجێکردنا vê rêkeftinê ciddî ne. Lê tu bawerî aliyên siyasiyên cudayên Iraqê rê bidin ev rêkeftine biçîte serî û wekî xwe bihête cêbecêkirin؟ بەلێ قەناعەتا من یعنی ئەv ڕێککەفتنە جودایە گەل هەمی ڕێککەفتنێ دی تایبەتی کو حکوومەتە هەرێمە کوردستانێ یعنی چەندین جار شاند نارتن بۆ بەغدا و کو ئەمڕۆ جەنابێ سەرۆکی حکوومەتی هەرێمە کوردستانیش کاک مەسرور بارزانی خۆشی حاضر بوو. بەنێ ئیرادەکە باشە هەیە هەم لای حکوومەتە هەرێمە کوردستانێ و هەم لای حکوومەتە ئیتیحادیش کو جەنابێ سەرۆک وەزیران دیسان ئەویش یعنی پاڵپشتی vê ڕێککەفتنێ بوو و ڕۆلێکی گرنگی هەبوو vê ڕێککەفتنێ و لایەنی سیاسی ئەوێت کو مەهاژێ هەمیا پشتگیرییا vê ڕێککەفتنێ هاتیە کردن. بەر هەندێ ئەم بینین کو دێ ئەو ڕێککەفتنە بەرەو پێش چیتن و بتایبەتی کو پرۆژە یاسا بودجە ژی کو سبەی دێ قیرایەکێ بۆ هێتە کردن و پشتێکی پرۆژە یاسای بودجە کو وەکی مە گوتی یەکەم جارە دێ بۆ سێ ساڵە بیتن و ژمارەیەکە زۆر یا پرۆژە دەهێنە تەزبیتکردن vê پرۆژە یاسا بودجەدا. تەبعەن ئەوەش خۆت وەکە زۆر زۆرە گرنگە چونکو دائما پرۆژە یاسای بودجە کو بۆ یەک ساڵێ بیتن. Ew projeyê ku têne danan taban çend mangek divên heta proje yasayeke tête têperbûn perlemane û hikûmetê û perlemane û dêmînin hemî çend mangekê dikêm. Ew projeyê ku têne danan mecalê hindê derfetê hindê nabîtin ku proje bêne cêbecêkirin yan ew budce ku bête terxankirin bête xerckirin. Belam eger proje yasayeke bû sê sala bîtin, ev e dê derfetê hindê hebîtin ku projeyê giring, projeyê stratejî, projeyê bendawa, projeyê meztir bêne danan û budce bû bête terxankirin û pêwîstî pindê nabîtin ku her salekê çend mangeka yekî 112 budce bête xerckirin yan projeyê meşarîetê îstismarî daimen eger budce nebîtin projeyê îstismarî, projeyê giring têne ragirtin tenha budca teşxîlî tête xerckirin. Berhindê em bînîna îtîfaqê ya giring e ku dê ciyê xwe keteve li proje yasaya budceş da. بەڵێ ئەم ڕێککەوتنە تا چەنە بێتە بنەمایەک بۆ سەردەمێکی نوێی هاوکاری و پەیوەندی بەردەوام لە نێوان هەولێر و بەغدا؟ بەلێ تەبعەن ئەو هاوکاری و بەردەوامی هەرا هەبووی و تەبعەن وەکو حکوومەتە هەرێما کوردستانیش مە دیت کو ڤێ تایبەتی ئەڤێ مدێ چووی ژمارەکا زۆر یان چەندین جار شاندا حکوومەتە هەرێما کوردستانی سەردانا بەغدا کرد و هەروەها شاندا حکوومەتە ئیتیحادیش دیسان یعنی سەردانا کوردستانی کری سەردانا هەرێما کوردستانی کری بۆ و ئەو پەیوەندیە بەرەو باشتر و باشتر دەچن و ئەو ڕیککەفتنا کو ئەو ڕۆ هاتیە کردن دیسان یعنی هەنگاوەکە زۆر زۆرا باشتر هێسترە کو ئەو پەیوەندیە بەرەو باشتر بچن پشتنگی یاسای دیدێن و پرۆژە دیدێن بۆ نمونە وەکی مەگوتی پرۆژە یاسای بودجە پشتنگی پرۆژە یاسای نەفت و غازە پشتنگی ڕەنگە پرۆژای گرنگتر بن کو مەجلس الاتحادە کو ئەویش یەکی لوان یاسا کو ڕەنگە ئەویش گفتوگۆ سەبێتە کردن ما بین حکوومەتە هەرێما کوردستانی و حکوومەتە ئیتیحادی ئەگەر ئەو پرۆژەش دیسان بێتە تێپەڕبوون و بێتە جێبەجێکردن زۆربەی ئەو مەشاکلت کو دێ هەی وێ مەجلس ئیتیحادی دەهێنە چارەسەرکردن و دەهێنە حلکردن و ئەف کێشێت کو پێشتر هەبوون دێ بەرەو چارەسەربوون چون بەر هەندێ هەنگاوەکە زۆر زۆرە گرنگە هەنگاوەکە باشە. گەلەک سپاس بۆ هێژایە محەممەد ئەمین فارس مەزنە ڕاوێژکارێ سەرۆک کۆماری عێراقێ ژ بەغدایێ تو هەر هەبی.